السلام عليكم كسر هذا يوتيوب شانل كيكا وانا قابلة ناس كسر نقضة ناكسر نسحاتي كسر نقضة ناكسر وحيدين رجينا استانو عافمات قبلنا لمنتين بو عافمات قبتين انتي حموصني لاي عافية انتي دواتي سني لاي دواتي دا كسارو وحيد الله يسكسر نقضة ناكسر نسحاتي دا لمان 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 ومات سنتين اصحابتي بصوب بيرتي وحيد الله يسود وادا سود وادا كورجيني عماتين ادي هذا ومات سنتين اصحابتي دا كورو دي جوكتين انك لمنتي بو مات سنتين سو ما انتم حايدين ودا maanta waxaan idin wadaa bilan horta kulayad intii hore intaqaanay oo yaqaaneen oo meeshii ku jiray waa arki jiray sidaa okay laakiin inkastoo hadda maanta taagnayn oo sidoo arki karin laakiin waxay tahay waxaa jiro inaan marar badan isoo geliyo cunooyinka badan aniga cunooyinka aan cuno waxyaabay kala yihiin waxay isku ku jiraan intaba inkastoo dad badanna iga codsadeen snapchat ku jira inaan maaragtay kasoo hadlo فيديو سوطة يقول كلفت إنا مركز تا ودحي جيمي شقة كليا سوطة تانا حيطة هرطة جيمكا عفماد وايا دادك قاركود قلد كامسينيهين قلد كامسين حيطة تاي مركي أركان قور جيمي نيسو عدن أوه والأروس ربا أروسي اسكو ديار نوسا ويسيسا أروسكي ديا سودو وحدا أروس كليما لسكو ديسا aroos kliiman isku qurxiya waa maya soo marka waxaa dhahay dadka qof kasta garmada ma aroosaysaa arooskaaga miya waad jiimaan ku jirta afraataka saac jiimaa dhex joogta jiimkii shaqada bisa odhexaysa taas aniga waxaa dhahay marka saas baa firaxada aniga waxaa dhahay dadka nool khalbu maysan miyaa inay dad maanta ku mashquulsanaadaan moogiye laakiin waxay tahay horta waxay tahay sababta aan jiimkii u kalaftay waxay tahay inaan aniga maaragtay caafimaadkayga shaqeeyo inaan aniga rabo maaragtay inaan inta ilaahay inta noolaan horta ilaah og laakiin inta nolosheeda kale inaan nolo caafimaadka ku noolaado waxay ahayd horta maalintan jiimka bilaabo waxaan ahaa 70 kilo been midii sheegay 70 kilo aan ahay 70 kilo markaan ahaana waxay ahayd 2020 bishii December sadan kodeedii ahayd markaas waxay ahayd meel aan joogay shaqada markaa joogay ahayd gabaraa waxay ku tiri bilan waa cadowday marka waxay ku qornay waa ciishe calashaa markaas aan ku dhahay aan runo markay ahayd wallahi maxaa toobay wuu aan ku dhahay marka waa farxa ma fahmi laakiin markaas aan ku tiri sidee u qaadatay markaas aan ku dhahay ina idhoos waa caatooda calashan markaas aan ku dhahay may waafaqtay qofii waa ciishay maxaasan ka agdhigay ani waxaan dhahay saa waxaan ku noqday 2 bilood waan runo 2 bilood waxay igu kortay ahayd anuu ah 58 kilo waxaan noqday 70 kilo bishii November iyo December sababtan walaal ma kasaay been ma kusaay laakiin gacantii afkayga waa isku furay gacantii afkayga waa isku daayaa ku dhahay maqaayad ha dhihin maanta inaan wax dalbado oo laigu keeno shaqada inaan guriga laigu keeno guriga inaan cunno ka karin hadaa guriga lacag la cunno kariyan cunnadaa karina ay tahay cunno too much maaragtay faadka buuxo cunnaana caafimaad u fiicnayn kabacdi waxaas dhahay bas ismanka gabadha igu dhahda maalintii waa yaabe waa imaada guriga imaade waxaa isku baraaweeyey dharkaygii saakooyinkaygii aan xiran jiray markii samarka lahaay saakooyinka mid ii gasha way jiri weysa mid ii soo dhaafta maaragtay qaybtidaas way kaalax ka yaabe korkaan korataaga gashta sidoo kale hoos way u degaa degwaayo waxaa yidhi saan tala maaha samarna waa soo socdaa saanna tala maaha bas markay saas ahayd anigaa saas ku fikirayo kabacdi waxay gu dhacay lugaha inay xanuunaan lugo xanuun saa'id lugaha saa'id xanuunaay lugaha igaraacaay shaqada haddaa joogo haddaa guriga joogo haddaan waxba qabanaynin marka qaar anuu iska jiifo oo fil iska fiirsanaayo lugaha xanuunaay waxaa dhahay sabab maxaa keenay dhakhtaraa wacay waxaa ku dhahay lugaha xanuunaay dhakhtarka lugiya la fiiriyey lugaygiya la jigay waxay dhahay lugaha waa caafimaad qabaan maxaa kaa qaldan kasan hadhay maxmedi qaldanada ma caafimaad qabin lagu xanuunkan la arkaaday too much lagu xanuunaa haystaa soo marka moogi waxaa sameeyey waxay ku dhaheen kabaha ku shaqaysid tus kabaha ku shaqey kabo
قالي هاي كوفي عن واي النفتي إذا أوفي عن بن من دي شيء جاي ما ندي فأنا النفتي إذا أنا وحكي ست وحانو بهنا أنت روا هالعك النقطة واسية كبعد حيقول إن كباك شقي سيدنا في عينهن سواء شيء جنا شق بدن هاي توما شق إن ضدك ضد بدن عن هن مهلاس كجوك جو حس بس من كسر حيقول ده وحيقول ده من كسر حيقول ده مظهر والفيرنا حس ويوالفيري راجع صار وحكست هذا وحكست كنترول على جسمي وعفنا قوة حرف فيتامين دي ذي الفيري وقال كيف بقول قطر وايد هن قال أعرف فيتامين كواه استوى حاجة حوجا قرحة هذا حق نوت عادي بس حقوله كلينير فيتامين عناصر سسترتي ذا وحيد هذا وشيء وحنا عنا إنه وشيء وحيد أي كان وشيء كم بعد يقول أنا اخترك بلا سعبر إن الله هذا كوني يقول مرك وح اختار يقدم بيسهد الله هذا كوني ستيت طبعا كان اختار لك كل ما يقول لك كبعد هذا بيقوله هن كبعد حيقوله هن سعبر ما كسعبر راح نقضي تضغط الكو كود أشهر يقوله إن أركب هذا تيت طال يكواي يحاول تيت لكن تضغط نعتاد راي so هو يرى وين النقطة في الكونتني ستة كيلو مش سكير مش كونتني لح كيلو هو يرى وين النقطة يابا أنا جوانا وهذا أنت سيدك نقطة أنا أقول أنا فكرت هذا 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 الشيء عندنا ده عندي ده حا عندي ده أوكي أقول هذا هو بحاي أوكي أقول هذا أختار كي أقصد تجي جنوري لواتني سجل كذي هاد أختار كي أقصد تجي هاد أختار ممكن كي أقصد تجي دكان مثلا دكان كاسون مري وسويديك تحن سويديك أول حن سويديك قدار تشيكين ملاي هيلب مارك أو هيلب كسافيج أو نفات نكشرين وحن كده برق الميدان هذا وحيوان كسكس كله هاي وحاس مركز سويدك توي حيوان قرقة كان صدر أسبوع عندنا عن الهاي عن كرسد هالمعلم عندنا أسبوع عندنا وسوق اليوم ماشي وكجرتا أسبوعي هذا ما نكست عن كرسد كري ما كست عن كرسد كري هذا أسبوع كست عن كرسد كري هالمعلم عندنا ده إذا قراءة ده إذا نحيه عنا أو مركز نتيجي وحاس أو مكان عربي كبعدي هذا هو حال مركز هاد مركز حاس مركز سواس عبريه تضواتنكي كيلان هاي تضواتنكي المركز هاي جنوري لا تسجل كذي وهذه شيء كبعدي حاس عبري بشي ساس ده نجيم يشقق بس أقول حي جيم يشقق جيم يشقق جيم وحلقة وعينان لبر نصتو مس سدح بر نصتو أنت كلنا جيم عن شقق صباح جيم شقق حلك استدان صور مهدان صور مستح ساعة هبينيمو شقق ده كجرا هذا انقلبت صور مه هذا حلك استحلق صور مه شقق جيم كواشوا وحن نقضي هاد أديك ورك يعني كبدين يعني كدالينين أديك بشي سدحات لغتني سجال كيدي وحن نقضي يدي شقق لحدني يلا بكيلو لحدني يلا بكيلو والله أنا فانين أو وحنا أنتنين لحدنا لبا كيلو عدينا عم هيستم كبعد لحدنا لبا كيلو مكان نقضي ن واب ومركز وعلى حنون كيلو وهاي هاي وحيد وايداينا كده كالعرب مرك ميسان كي إنه يحنو كني ماشي كم وقتة وميسان كي يقال لو حنون كي يقول إيه كنا صوت تاعي در كي يجي ميسان كي بنسلا كذا لحدنا أفر أنا لحدنا يوحنا بقول لحدنا يا أفر سو جابي يا مفانتين بقول لحدني أفر عنو إيه من قكري إن النقطة تضغطني ستيتني وحس كيلو ستتعي اللغة حنونا كوكينا ولاس كابر اللغة هذا مقعد كلام مركز عبدي ده واسلا ساس أسكو عتيه هيد تيم كنا مركز توار جو وادك ده سو حتى أنا أنت أنا هدي دينك بس شكيه هدرتي ناسي وقعدتي حتى أنت كيلو سيا هينة إن شاء الله ويسو وي خاصة يبسو قرر كرتين إن شاء الله لينك كيجي مشا إنستغرام كي يبسو قرر سناب شات كيجي حدن إجلس حرر إن شاء الله ده فيديو كيشين لاقي سي سبسكرايب كومنت سو حكستو قربتين عن الأسبوع عتينا وايدين لشهر قرينا هذا البهنتين خاصة يبسو هذا قرر سيدنا قدام بقى
إن شاء الله وحين كي تقع السلاسي نمت كلي. السلام عليكم.